طریقے تے۔ جیڑھی نبی دے ݙا دی بستر حضور دا تے حضور دے نکاح وچ ہے، کتنی شان والی ہوسی۔ حضرت عائشہ صدیقہ اپݨے ابا جان ابو بکر صدیق کوں ملݨ واسطے آئن تے جیں ویلے ابے جی دا چولا تے نال پٹکا تے ݙٹھی نے چادر، رو پئن، کیوں کہ علیہ الرقاع، اصل کپڑا تھوڑا ہا، ٹُک ڈھیر ہن۔ جی 40,000 دینار دا مالک تے 2 سال تے 4 مہینے حکومت دی خود کر چکا ہووے۔ سیاستدان وی حضور دی امت ہے سیاݨا، سیاست ٻہوں چنڳی ہے، بشرطے کہ بندے چنڳے ہوون۔ اے کجھ لوگ آہدے، میاں مولوی ول سیاست کوں چنڳا کیوں آکھے؟ اے ݙسو، اے چنڳی ہے یا کائنا؟ اگر کوئی سکھ دا پتر ݙاڑھی رکھے، ݙاڑھی دا قصور ہے یا اوندی ماں سکھڑی دا؟ اے سمجھا، اے چنڳی ہے نا؟ اگر یہودی رکھے تے کم یہودیاں آلا کرے، ݙاڑھی دا قصور ہے یا اوندی ماں یہودݨ دا؟ تے توں انہیں دی ڳچی لڳا کر یا ہیندی ڳچی پئے ویسیں؟ اے کجھ ایہو جے بھرلے ہن پئے، اپݨی ہے کائنا، بالکل چھلا مچھا، ݙاڑھی والے کوں آکھدی چھیلا۔ ولا ہو کوں آکھسی لیلا، ولا ہو کوں آکھسی ٻکرا، جیویں کپڑا ٹنگیا کھڑا ہووے۔ اے کجھ کتے بھونکدے نبی دی سنت کوں، کجھ کتے شالا اتھاں نہ ہوون۔ اگر ہن تاں اپݨا انجام یاد کرن۔ حدیث آہدی ہے، لو ترکتم سنت نبیکم لضللتم، لو ترکتم سنت نبیکم لکفرتم۔ جیڑھا اپݨے نبی دی ادا، طریقہ تے سنت چھوڑ ݙیسی، رل ویسی۔ تے جئیں نبی دی سنت نال مذاق کیتی، اے مذاق ہے نا کہ اینکوں چھیلا، لیلا، ٻکرا آکھ ݙیوݨا، اے سنت نال کیا ہے؟ جئیں اپݨے نبی دی ادا، اپݨے نبی دی سنت نال کیتی مذاق اور مذاق، استہزاء کیتا، توہین کیتی، حدیث آہدی خطرہ ہے کہ مردے ویلے کافر نہ تھی ونڄے۔ کہ جے ویلے اکھ تاڑی ٻدھ کے کھڑ ویسی، روح اڑ ویسی، سکرات چڑھ ویسی، چمچ نال کھیر سٹیندن تے واسے کولوں کھرسی، خبر نہیں کلمہ نصیب تھیندس یا کائنا۔ تاں واسطے دین نال مذاق کتھائیں نہ کرے۔ شالا عمل نصیب تھیوے، جے عمل نہ کر سڳے، ول شرمندہ تھی پاوے۔ ہاں یار، مثلاً جناب یا میں نماز پڑھݨی ہے تے نسے پڑھی، کہیں ساکوں آکھے علامہ صاحب، اوئے نماز نہیں وی پڑھی؟ جی ہاں یار، بس گناہگار ہاں، نمہی پڑھی، ولا کیا تھی پیا، توں کیا کر گھنسیں، ونڄ ونڄ میں ڄاݨدا، اے اڳلی بھونک نہیں ہوݨی چاہیدی۔ جیڑھا ساکوں چنڳائی دی دعوت ݙیوے، یا اوکوں داد ݙیو یا زبان تے تالا لا ݙیو، کتھائیں ایندے نال نفرت دین دے خلاف نہ تھی ونڄے۔ اے کجھ مارکا دن سی، جائیں پڑھے نماز حنین دی ولدی تے آوے۔ ہیں سی رمضان آ ڳئی، تراویح پڑھو، سویرے روزہ ہوئے، میاں ٻئے تھوڑے ودن ملا ملواݨے، کوئی سارے تے اٹھی آ ڳئی ہے۔ اے ہݨ دین نال مذاق شروع تھی ڳئے۔ اے حضور دا دین مذاق واسطے نہیں۔ یا بندہ فوراً کافر تھی ویندے کہ رن حرام، یا مردے ویلے خطرہ کہ کافر نہ تھی ونڄے۔ مذاق بالکل نہ کریں، واسطہ ہی ڄݨے دی دا۔ دین ساݙا مذاق واسطے نہیں، اے عزت دی جا ہے، اے منیجݨ واسطے ہے، مذاق واسطے نہیں آیا۔ حضرت ابوبکر صدیق دی دھی پاک عائشہ ابے جی دی زیارت واسطے آون تاں ٹُک ٹاکیاں ڈھیر تے اصل کپڑا، او رو پئن۔ یعنی بادشاہ بھی رہ ڳئے ہوون، امیر المومنین بھی ہوون، خلیفۃ الرسول بھی ہوون، 40,000 دینار دے مالک تے کئی پلاٹاں مربعے دے مالک، او سارا ویچ وٹا کے دین تے خرچ کر چکے ہوون تے اپݨا چولا پھٹیا پراݨا، آخر رووݨ تاں آ ڳئے نا دھی صاحبہ کوں۔ لیکن ابوبکر صدیق ڄاݨ ڳئن جو دھی کوں میݙے اتے ترس آ ڳئے، آپ پئے ستے ہن، ولا کھٹڑے دی ٻاہیں دے زور تے اٹھی ٻیٹھن تے دھی کوں فرمائے نے، ما یبکیک، عائشہ الواوݨ آئی یا رواوݨ آئی؟ دھی عائشہ الواوݨ آئی کہ ٻڈھڑے پیو کوں رواوݨ آئی؟ ابا جی آئی آں الواوݨ۔ فرمایا رووݨ بند کر۔ انہاں آکھیا ابا جی میں تہاݙے کپڑے کوں ݙیکھ کے رو پئی ہاں۔ فرمایا زوری پوائے نے یا آپ پاتی ودے ہیں؟ رب زوری تاں نہیں پوائے نا، ساݙے کولوں خزانہ، کہیں دا پیسہ کتھ خرچ تھئے، کہیں دا کتھ۔ ساکوں خوشی ہے جتھ نبی فرمائے ساݙا پیسہ اتھائیں خرچ تھئے، ساݙا پیسہ جاہ تے لڳے، رووے او جنہیں دا بے جا لڳا پئے۔ انہاں کہ جیڑھا جملہ الوائے نے نا، الا نشتری لک ثوبا جدیدا۔ حضرت عائشہ صدیقہ فرمائے، عرض کیتی، ابا جان، اگر میں عائشہ اپݨے پیسے نال ہک نواں تریہر سوٹ منگاواں تے سوا کے تے ابے جی کوں ݙیواں، قبول فرمیسو؟ زیب تن، میں آخری وقت وچ تہاݙے اتے نواں سوٹ ݙیکھݨا چاہنی ہاں۔ پتہ ہے آپ نے اپݨے ݙوہائیں ایکوں انگل تے نوٹھے کوں رلا کے ݙوہائیں پاسوں چونڈھے نال اپݨا چولا پکڑے، فرمائے، دھی، ہکڑے ہنڈھے کینی ول نویں پوینی۔ ہکڑے حالی مکے کینی ول ٻئے پوینی۔ اڳاں فرمائے نے، الحش احوج من المشیۃ الی الجدید۔ فرمایا، اتھاں پاویں او نویں جیڑھے نوجوان ہن، اساں ٻڈھڑے ہیں، ساکوں ہر ویلے تانگھاں یار دے دیدار دیاں ہن۔ اساں ہر روز آہدے ہیں، آ ماہی تیکوں مولا آنے۔ کئی ڳالھیں کروں ہاں رڄ، نہیں امید حیاتی تے ݙیکھاں کل مردوں یا اڄ۔ فرمایا، ایہے کپڑے ساکوں چنڳے ہن، دھی نویں دے خیال نہ ݙیوا۔ ایہے حالی ہنڈھے کائنی ول ٻئے پوے نہیں، کوئی میعاد دا پتہ ہے کہ موت کیں ویلے آوے۔ حضرت صاحب، اے بزرگاں وچ میں ہک انتہائی ادب نال آکھݨا چاہنا، جیڑھے تساں ݙاݙے ہو، نانے ہو، بابے ہو، تہاݙیاں دھیاں پتر ہن نا، تہاݙی میں مر ونڄݨی چاہیدی ہے۔ ہݨ نہ تکبر، نہ غرور، نہ پھوت، نہ وݙائی۔ توں جتنی جھکاؤ کریسیں، نسل جھک آسی، توں جتنی اکڑیسیں، دین کوں چھوڑ ویسی۔ تیݙے واسطے فرض ہے، ہݨ نہ کاٹن دے کھڑکار، نہ سندھی ٹوپی دے چمکار، نہ واسکٹ دے لسکار، نہ نیروزی دے کھڑکار، سادہ کپڑا میݙا یار۔ بے شک، بے شک۔ کئی ٻڈھے ایویں بکھدے تے چھپے ہوندے، پتہ لڳدے پرسوں پرنا ہی نہ ایندا ہے۔ اس لیے ہوندے 80 سالے ڈھینگر تے ہݙے دے ڈھینگر۔ ایویں مکھ مکھ کر کے کالا کیس لا کے پتہ لڳدے تھے جو ڳنڈھی ہی نہ جا ٻدھیا پئے۔ ایݙو تکڑے لڳسن، کہیں آکھے جا ݙاڈھا، کہیں آکھے میں ݙاڈھا ٻڈھا، میں تکڑا وداں۔ تے کہیں سلام ماری، آ تراویح پڑھوں، ساݙے پلے ہک جا کھڑ اڳوں آئے ہݨ مردے ہی۔ اے سمجھو تہاݙی ڳالھ نہیں۔ تراویح دی صلاح تے مارو کمݨ پئے ویسے۔ ہاڑ مہینہ ساوݨ بدلا تے آ ونڄے رمضان شریف، کوئی آکھے تے رمضان کائنا سی، میں اڳے پڑیاں ٹکیاں کھادی پیاں، معدہ ویندے، سدھا ݙس ایمان ویندے۔ مطلب رمضان دا آکھوں، طواف دا آکھوں، روزے دا آکھوں، پچھے کمݨ پئے ویسی، ایݙے شغل واسطے سݙو چودے آندا۔ بابا جی آہدن کہ کوئی آکھے درد لکے دی، کوئی آکھے ہے چک، وچلی ڳالھ ہے محمد بخش اندروں ڳئی ہے مک۔ جے ویلے فیوز اݙ ونڄن، پچھاویں ڈھل ونڄن نا، بندے کوں ڈھل ونڄݨا چاہیدا ہے۔ جے توں تݙیل تھی نا، نوجوان ویندن۔ مطلب اے ساݙا اٹھݨ، ٻہوݨ، الاوݨ، ٻولݨ ݙسے جو حضور دے نوکر ودن۔ ݙیکھو آپ نے اپݨی دھی کوں کیڑھا جواب ݙتے، فرمایا ہکڑے ہنڈھے کائنی۔ اور حضور دا نوری فرمان ہے، سرکار فرمائے، لا تستخلقي ثوبا حتى ترقعيه۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، جیڑھا تریہر سوٹ جوڑا سواؤ، جے تک ٹک ٹاکیاں لا کے نہ ہنڈھاؤ، ایکوں نہ بھکاؤ، نہ تاں حساب ݙیوݨا پوسی۔ اے بھاویں کوئی پیر ہے، مولوی ہے، کراؤ کھرونڈی اڑ پوے نا، کھونگھی لڳ پوے، آہدے ایں سوٹ کوں سٹو، ٻیا گھن آؤ۔ کیوں؟ جو لوگ کیا آکھسی، فجر نے بھی پڑھی گئی، بجا مارے۔ آہدے سی، اگر ایہو کھرونڈی آلا، کھونگھی آلا چولا ایویں پاواں، بٹن جیندے کائنی، تے دھاڳا ٻیا ہے، میچ نہیں کرݨا پیا، کہ توں میچ آلا ہیں۔ آہدے سی، لوگ کیا آکھسی؟ اے جمعہ نہیں بھی پڑھیا تے چوک تے لاتھا رہ ڳئے، اتھاں کہیں بجا مارے۔ سکی ماں کوں 70 دفعہ پرنیجݨ گناہ جھکا ہے تے سود گناہ اچا ہے۔ ایہو جے گناہ وچ 7 سال تھی ڳئے، اتھاں کہیں انگل دا بجا ݙتے؟ تاں۔